بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. إخواني أخواتي، أرحب بكم في درس جديد من دروس أورثوغراف الإملاء. اليوم سنرى الأدوات المتشابهة في النطق والتي تكتب بكتابة مختلفة س و س. لكن قبل ذلك لا بأس أن أذكركم بالاشتراك في قناتي بالضغط على الزر صابوني والضغط على زر الجرس لكي يصلكم كل جديد، وتضغطوا كذلك على زر لايك إن أعجبكم الفيديو. إذن إخواني أخواتي، لنقرأ جميعا هذه الجمل. Ce village se trouve à côté de la mer. Ceux qui travaillent réussissent. Ils se lavent les mains avant le repas. Ce garçon aime se coucher tôt. Ce village يعني هذا الدوار أو هذه القرية se trouve à côté de la mer، توجد قرب البحر. إذن ce هنا يعني هذا. Ceux qui travaillent réussissent. Ceux أي تعني الذين يعملون جيدا ينجحون. Ceux qui travaillent réussissent. Ils se lavent les mains. يغسل يديه. Ils se lavent les mains avant le repas، قبل الغداء. Ce garçon هذا الطفل aime se coucher tôt. إذن كما تلاحظ هنا فإن س التي تكتب ب س و أ فإنها تكون دائما قبل اسم. س فيلاج اسم. أما س الثانية التي تكتب ب اس فإنها تكون دائما قبل الفعل، دائما قبل الفعل. إذن بالنسبة لس فهي أداة إشارة للجمع. إذن حسب القاعدة تقول أن س est un déterminant démonstratif، فهي أداة للإشارة. س هذا للمذكر. Il se place devant un nom masculin singulier. إذن توجد دائما قبل اسم مذكر ومفرد س. ويمكن لنا أن نعوضها في الجمع ب سي. هلا بالنسبة لس est un pronom personnel، هو ضمير شخصي. il se place toujours devant un verbe، دائما ما تكون قبل فعل et s'écrit S quand le verbe commence par une voyelle ou un H muet. بالنسبة لهذا هذه الأداة فإننا إذا كان أمامها une voyelle فإننا نزيل E ونضع لها une apostrophe شرط هنا. وكذلك إذا كانت متبوعة بأن H muet، إذا كان يتبعها حرف H لا ينطق muet وليس aspiré. بالنسبة لس est un pronom démonstratif، هو أداة إشارة qui remplace un nom masculin pluriel التي تعوض اسما مذكرا جمعا، ويمكن تعويضها on peut le remplacer par celle. إذن بالنسبة لخلاصة القول س تكون قبل اسم مفرد، س تكون قبل الفعل، س تعوض اسما مذكرا وجمع. إذن ننتقل إلى التمرين لكي نفهم هذه الظاهرة. إذن التمرين يقول complète avec ce et ce. إذن il prépare. ما طبيعة هذا الاسم، هذه الكلمة؟ هل هي اسم أم فعل؟ prépare فهي بطبيعة الحال اسم فعل عفوا. إذن فإن الجواب الصحيح هو هذا.
il se prépare. Il se prépare. الجملة الثانية علي a téléphoné لم أتم الجملة. علي se prépare pour spectacle. Spectacle نقول un spectacle ولا نقول un prépare فعل. إذن le spectacle. إذن فإننا سنضيف علي prépare pour ce spectacle avec C. علي téléphone 2 fois. إذن فهذا مرتين. هذا المساء ce soir. le soir هو اسم. إذن سأكون قبله ce للإشارة. هذا المساء. إذن j'admire ceux qui font des efforts. إذن لدينا هنا أداة. إذن j'admire qui font des efforts الذين يقومون بمجهود. إذن هنا قد قمنا بإزالة اسم مذكر جمع. إذن الذي سيعاوضه هو ceux الذين. إذن j'admire ou bien j'apprécie الذين يقومون بمجهودات. ce tableau ما طبيعة tableau هو اسم un tableau. نقول un tableau ou bien le tableau. إذا ما هي الأداة التي سوف نضع؟ قلنا أن إذا كان اسم فإنه مباشرة نضع ce avec C الذي هو أداة إشارة. ce tableau هذه بالنسبة للتابلو في الفرنسية فهو مذكر لكنه في العربية مؤنث. السبورة أو اللوح. ce vend très cher. vend يعني يباع. vend لا نقول un vend ولا ou bien le vend. إذن فهذا فعل. إذا نقول هذه السبورة تباع se vend. إذا c'est un verbe pronominal. Le verbe pronominal on utilise SE. ce. Alors se vend très cher. إذا ننتقل إلى تمرين آخر. complète les phrases avec ce bien ce. avant de coucher هو فعل. إذن ما هي الأداة التي سنستعمل؟ إذن هي ce. avant de se coucher. petit garçon إذن قبل النوم هذا الطفل الصغير. إذن سنستعمل ce petit garçon brosse les dents. brosse هو فعل. إذن c'est un verbe pronominal. سنضع ce brosse les dents. مزيان. إذن mes crayons sont encore neufs. أقلامي هي ما زالت جديدة. وبالعكس de mon frère sont usés. ceux de mon frère. إذن أقلام أخي فهي محترئة أو منتهية. usée مستعملة. alors نستعمل ce لأنه يعوض اسما. ماذا؟ اسما مذكرا جمع وهي mes crayons. les crayons. إذن بالنسبة للجملة الموالية il se fait bien des soucis. il se fait le fait هو فعل. إذن SE. il se fait bien des soucis avant de s'exprimer. exprimer سنضع هنا ماذا؟ وفعل وسنضع SE ولكن لدينا هنا E و de voyelle. إذن سنزيل E ثم سنضع un accent de s'exprimer. bien. il y a
qui ont raison. إذا هنا ليس لدينا اسم ولا فعل، إذا سنضع ceux qui ont هنا هو اسم المساعد avoir في الجمع. إذا يوجد هناك من هم على حق ومن هم ceux qui ont tort. أصاب وعلى خطأ. من هم على صواب ومن هم على خطأ. إذا لا كوريكسيون لدينا هنا صحيح. إذا كما قلنا بالفعل. إذا avant de se coucher, ce petit garçon se brosse les dents, mes crayons sont neufs, ceux de mon frère sont usés. Il se fait des soucis avant de s'exprimer. إذا لا يجب أن نضع هنا يجب أن نضع فقط هكذا لأن majuscule يجب أن تكون في بداية الكلمة. Il y a ceux qui ont raison الذين هم على حق والذين هم على صواب. إذن إخواني أخواتي انتهى درسي لهذا اليوم. لا تنسوا الاشتراك في قناتي ومشاركة الفيديو مع أصدقائكم لكي تعموا الفائدة، ولا تنسوا كذلك الضغط على زر الجرس لكي يصلكم كل جديد. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.